سلامي عليكم يا مصابيح الدجا. اهلا. وقوم الوفاء والطيب ساسه ومفرجه. اسير الكرم تستاهل المدح والهجاء، وصيت العسيري يشرح الصدر وثلجه. وابو عايض الوافي كما الاخ وحنجه، دعانا وجينا اليوم في الحفل نبهجه. مع احمد علي شينا نحضر بلا رجاء، مع عزه واخوه في عقايد ما ادلجه. وعايض له التقدير يومه تزوج، ومثله نعزه صدق منا ونحنجه. كما احنا الجميع اخوان من له منهجه، ولا فرق فيما بيننا الوقت ينتجه. يماني سعودي صف واحد مدججه، سلاحه وايمانه ودينه ومنهجه. سلام الاخا والطيب والجود والنجاة، من اهل اليمن طايل بكيله ومدحجه. ونعم. وحاشد وقحطانه وعوسى وخزرجه، ومن كل جمه في الديار المفججه. ونعم. هم اهل الاباء والطيب والعز والزكاة، بالايمان والحكمة جممها متوجه. على العهد والمبدا والاخلاق ننهجه، وبالله ثقتنا فكرنا ما نبرمجه. ومن ظن في ربه وللناس ملتجا، فهو ما يسهل له اموره ومخرجه. صبرنا على الميلات والوقت العوجه، وظن اليمن بالله همه يفرجه. وكم صقر صابع في الملفات مدرجة، على هامش الواقع زمانه مدحرجه. عسى الله يفرجها على كل محرجه. آمين. يكرم نبيه بين مسرى ومعرجه. وثانيا نقول للعرسان بارك الله لكما وبارك عليكما وجمع بينكم على خير. معكم اخوانكم قبائل اعماس الحدا محافظة الدمام. جاءتنا دعوه كريمة وجينا ملبين ومشاركين ومباركين، ومعنا قعود وظرف، ان كان ما يجينا به وافي تستاهلون، وان كان فيه قصور في الغلا والمعزه نكملها ما بيننا، وسلامه الجميع. تسلمون، حياكم الله. الله يحييكم، لكم واجب عند معازيمكم. العشاء الليل تعشوا معنا وتهبوا مولد واجب ثاني، وحدكم بالله انكم ما تقول لا تم وسلامتكم. ارجونا من الله. مرة. ما فيها تعذر، انتم ضيوف على المنطقة. وافين. وجيتم بجميل. وافين. ومرحبا. اما اليوم فقد احنا ضيفكم، اما غيرها فلا. الله يسلمك.